Salut tout le monde. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم رورو الجميلة من مكان الحدث. هاي فوالا. انتظروني، سأضع التليفون لكي يمسك نفسه. لا أستطيع يا إلهي، لا يوجد مكان. سأبكي. لماذا كل هذا؟ لا أستطيع، لا يمكنني، لا أريد. وش راكم ما نعم نطلع حتى واحد عاد دخله حبيبتي باش هكا يكون في معلومك، يعني لا أطلع أحد. ولا ايوا ولا غير سمنت. اتاندي نسقم غير التليفون يا بعد قلبي انت. يلا كذي رائع والله يا البنات، غير ملي نضت مقبله وانا نندب. اليوم فرست الماكياج، اللبسه، فرست كل شيء. عييت، لا اله الا الله محمد رسول الله. تعرفي تشطحي سطايفي ما نعرفش، ما عنديش الدواره. وش بيك قلبتيها عربيه فصحى؟ لا اريد، لا يمكنني، لا استطيع. بنات وولاد. صح، بنات وولاد. اسمحوا لي، دائما نقول البنات باسكو عندي بزاف بنات. بورتو والله غير جي بوكو داما. فو سافي كو 40% من الناس اللي يتبعوني هما رجال. والله سي لا فيريتي، مي طبيعه. خليها تزيد طيب شويه. اليوم درت لو غران ميناج، حكمت قشي. شتو شحال صعيب كي تكون دارك ضيقه. حكمت قشي، عاودت له التستاف كامل. انا جو مسيدي دوك نطبق الخزانه في ساعه، والله غير قعد فيها 4 سوايع. طيشي يا ريبيكا القش، عاودت استفت كاع ميساك. ما كانش الضوء. اين الضوء يا الهي؟ درت كاع لي ساك تاعنا وعاودت طبقت كاع القش. كلش. حطيت لي بيجو تاوعي هنا، ستفت كل شيء. حطيت لي بارفان هكا، ما نقدرش نحلها باسكو كاينه الطابله ديرونجي. حطيت كل شيء هنا. المهم اليوم درت النظافه من الايمان والوسخ من الشيطان. نظفتها كاع الخزانه، حكمتها بلو جبل. يلا. هذه غير خزانه تعبت لي ظهري. كون حاجه واحده اخرى قولوا لي كي تعودي في الشهاوي ولا بهاوي والقلالر يطرطقوا ما تعيايش. طبقتي خزانه متي مصيبه. طيب فوالا كما تلاحظين سيداتي. نقول لكم حاجه، راح نطيب عشاء خفيف لانه اليوم درت الميناج، ما كفانيش الوقت باش نطيب حاجه. الله. ولكن الزوج مسكين خدام. الزوج يشتغل وكي يجي لازم على الاقل يلقى ماكله شابه في الدار، مسكين. دقيقه بركه. واش طيبت دوك نقول لك واش طيبت. دقيقه برك. فوالا بزاف. درك نقول لك واش رايحه نطيب يا حبيبتي. الشعب لا يريد. غير الكونجلي يخبط. فوالا. وهذا علاه خليته الله يرحم بابك.
هيا كملي كل شيء. الله هالسنة ما عنديش كاع ساشية تاع الزبل. ها ويلي استنى. الله على جمالك يا رورو. فوالا خليو دوكا يطيب في عقلو الشيف. لا طيبت لي كروفيت، درت لي كروفيت، درت اللوبيا الخضراء باسكو راجلي لازم تحطي له اللوبيا الخضراء، ودرت الشوفلاغ ونزيد نطيب اللحم والسلام. هكا غير المقليات وندير نضرب سلطه وتبقاو على خير وحنا جينا. هذا ما كان. نتوما واش راكم دايرين فيه؟ واش درتو النهار تاعكم؟ انا جيساي دو موكوبي لو ماكسيموم، فهمتو؟ مع الكونفينمون et tout, j'essaye de m'occuper, j'essaye de tout nettoyer, renettoyer ma maison de la tête aux pieds. اليوم par exemple درت كاع لا chambre، غدوه ندير كاع لا cuisine، après demain ندير كاع لا salle de bain، بعد نرجع لا chambre وهي رايحه حتى يخلص الكونفينمون. parce que là je sors pas. Et si je sors, ça sera juste pour aller voir mes copines ولا باش نخرج نشوف صحاباتي ولا استنى نحوس. فوالا دركا هكا باش نحط ترمتي في الارض. عييت تعبت سي بون. جانا ملا راك تشوف اللايف جيب الخبز وراه ماهوش هنايا. اكتبوا له الناس اللي راهم اجوتينو، اكتبوا له قالت ريبيكا تجيب الخبز. غامن لو بان، غامن لو بان. انا درت جلبانه قرنون. اوه بصحتك والله، غير في خاطري جلبانه قرنون. شوفي غدوه نديرها. او ماي جاد، لماذا قلتي هذا الكلام يا اختاه؟ قلت لكم اكتبوا الراجلي تجيب الخبز. والله ما كاين الخبز. اكتبوا له في الانستغرام قالت tu vas effacer les murs tellement ils sont propres. T'as vu? Après, chez moi, c'est une vraie femme intérieure, c'est pas comme les cheveux brûlés de Beurette de Paris. Non, voilà, il y a des burettes. سبت تروح لوروب فيها صبا. نروح لوروب؟ علاه نروح لوروب اخويا؟ راني في لوروب. باش ندير في لوروب وانا فيها 5 فاك؟ راني باغي نشوف الفيلم تاع القتيله. شو سوبر 8 هذا يا خوتي؟ غير تقطع وتشلاح. لا هذا تفرجتو؟ هيا نتفرج هذا لا فان دو موند. مازال عندك كريشه؟ ما عنديش كريشه. اليوم نحيت الزيتون ورجعت الدار بطاطا وطبق. ما فهمتش. بونسوار ما بيل. سالي سام. Moi j'ai fait أغرمي فلفل et des choux. لا لا ماما انا راح ندير لي شو فارسي نديرهم بالبيض. واسمو انستا تاع جنب نكتبوله. شنواري روحي نحبك ربوكا ديري الكسرة. نحبك بزاف ريبيكا. دوك نشوف الا راه في اللايف نعم او لا. بون كاين 21 اكتوبر، كاين الطيب، كاين سام، كاين نور، كاين جوغورطا، كاين الطيب، كاين ليندا. هادو هما اللي كاينين ولا غير من اللي نط والله. Pourquoi tu déménages pas? C'est trop petit ce studio. Ma chérie, أروح نقولك كاينة حاجة. Si tu habites à Paris بالذات, à Paris, les gens ils comprennent quand je dis que j'habite dans une maison petite. Parce que Paris, مانيش نقول toutes les maisons bien sûr, mais généralement الديار يكونوا صغار. وباش تلقاي دار في باريس تموتي. وأنايا صاي لقيت. Je vais partir, mais le bon moment, j'attends. Voilà, c'est tout. Avec tout ce qui se passe, là au moins j'ai tout ce qu'il faut chez moi. فهمتيني؟ منش حابة أنا. فوالا خلي حتى يخلص الكونفينمون بعد ساهل. بعد إن شاء الله ساهل يا ربي. في باريس c'est dur de trouver un appartement. C'est un miracle. لازم يكونوا عندك معارف ولا des fiches de paye 3 fois le loyer plus un garant. يا ربي والديار 3 fois le loyer. زعما لازم لك des fiches de paye تاع 3000 euros s'il te plaît. Par exemple une maison à 1000 euros لازم لك fiche de paye 3000 euros. دار رخيصة تسوى 1200 euros في باريس. 1200 euros ça veut dire لازم لك fiche de paye 3600 euros. وشنو انا قال لكم على قرية علم الدمياطي، قرية علم الغبار.
نتحوى هذو كاع ما عنديش. une maison à 1200 euros ولازم لك un garant. Laisse tomber, هنا في باريس c'est compliqué وحق الله. C'est très très dur. Après Dior أنايا في les cités وهذاك الشيء شكرا لا أريد. بكل صراحة. Je dénigre surtout pas ça. Je dénigre pas les gens qui habitent en cité ou là. Avec c'est leur choix ou là c'est pas leur choix ou là ils sont obligés. Moi je peux pas. Je peux pas. Moi je peux pas. أنا نخاف. أنا خوافة. ملي كنت تشوفوني هكا تحسبوني صح. أنا خوافة من النوع الرافع. الحكومة وكي توحشتك اليوم يا الحبيبة ما عيطش لحبيبتي اليوم على بيها راني حاسة حاجة نقصاني في اليوم تاعي كيما صبحتش عليك. C'est partout, pas que sur Paris. Sable d'Or, ma chérie. Anna, je suis d'accord avec toi. C'est vraiment partout en France. Mais je te promets, hein, les Parisiens, hadrou maaha. À Paris, comment c'est difficile. Yaï, yaï. Ça n'a rien à voir avec les autres villes. Ça n'a rien à voir avec les autres villes. Paris, c'est l'une des villes... 30 mètres carrés bien placés, c'est mieux. Non, non, moi je pourrais pas. Anna Nisakna fait 30 mètres carrés. La chambre تاعي كبيرة أنايا هي ولا كويزينة. Sur la caméra يبانوا صغار يبانوا قدن هاك. Mais أنا داري elle fait en tout 33 mètres carrés. Tu t'imagines? C'est juste قاعد فيها القش بزاف تبان صغيرة. La Côte d'Azur, c'est pire. Non, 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 non. راك تضحك فيا ولا راك تضحك فيا؟ La Côte d'Azur في 3 jours لقيت appartement 700 euros. 3 jours. كنت حابة نروح نعيش تما. C'est trop facile la Côte d'Azur. Par rapport à Paris, il y a pas Paris, c'est la seule ville belle au monde اللي يصعبوا لك في السكنة. Je suis désolée. Anna Kindiraka avec la caméra, on voit pas que c'est grand. Mais c'est vraiment grand, c'est pas tout petit. Moi-même, j'ai pris un garant, ils m'ont dit, c'est qui? J'ai dit Cristiano Ronaldo, c'est trop Paris. Voilà, Paris, c'est trop. Je t'envoie un câlin de Montréal. Hug me. Ben, Montréal, c'est mon rêve. Moi, j'aimerais bien aller vivre au Canada. Il fait froid, il fait pas froid, je m'en bats les couilles. J'ai juste envie de partir d'ici. La vérité. France, on dit comme صراحة. نعطيكم الصح صح. والله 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 je préfère dégager le plus vite possible. France كامل de A à Z. C'est bien chez toi, Rebecca. Non. شوف شويه الروينه في الدار راكم تعرفوا العشيه سي غران مي اون فوا با ك سي غران فيت شوفوا باش غير نوصلها سي غران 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 سي فريمون غران سي ترو غران chez moi مي اون لو فوا با pourtant هاي لا كويزين شوفاني نطيب غير ما تضحكوش على حاله الكوزينه هاي شوفوا كراسه في السما سي غران ابخي شويه الروينه في الدار. Voilà, même la salle de bain, elle est chauffe. La preuve, j'ai une baignoire. Mais avec la caméra, ça se voit pas. Ça se voit pas, tbendar, sghera. Mais Anna, j'ai pas, voilà. Dari, sghera, mais voilà. Par rapport au Paris, ça va. Moyenne. Fahmtouni? À Montréal. Ah non, moi, c'est le Canada. Moi, là, je te dis la vérité, je suis en train de viser le Canada. Je vise ça. Attends, il خلاص le corona, هذا الشيء كاع. نروح الإيميغريشن وهذاك إيميغريشن ولا كيفاش يعيطوا لها. طيبي الله يعطيك حبة واع. مصيبة قريب تكسرت ندير فيها كارو. اسمحوا لي زعما قلت من اليوم جو فيم با لا أستطيع لا يمكنني. بس بعد كي نبدا نخلط في الماكلة je pourrais pas fumer. J'adore ton appart. Merci, c'est petit. قيسي أنا وراجلي. Mais moi, نقولكم الصراحة أنا طلابوز كيما تعيطوا لهم انتوما. moi je suis une طلابة. أنا je suis une influenceuse. في الجزائر pour الناس المغرب والناس تونس كيفاش يعيطوا لنا حنايا يعيطوا لنا لي طلابوز. Alors moi je reçois beaucoup de cadeaux.
beaucoup de fringues, beaucoup de trucs et j'ai plus de place chez moi. J'ai plus de place, j'ai plus de place. كون نقول لكم راني حاطه فاليزه قدام الباب تاع برا. Même le palier استعمرته. والله استعمرت le palier. J'ai pas de place chez moi. اي قدك مرت خويا نحبك بزاف وقولي اسمي ايمان بصوت عالي تحبك بزاف يا محاينك. لونا سيموني في بلان غرو بيزوا ايمان. شباب كنت جيت وحدي اوكي مي بصح طلع البدر علينا من ثانية الوداع. راه هنا يا خينا. وراجلي شوفوا ما كانش انسان مبردل كما هو في الدنيا هذه كامل. شتو جانم كي البيبي الصغير يحل حبه شوينغوم يطيش لك الكارد. برديل برديل متنقل. ما عندي ما نزيد لك اكثر من تشيذي. شكون اللي تعلم هذو الكلمات تاع بعد قلبي تشيذي شيناو. ويلي Tu peux louer un petit box pour stocker. Non, ma chérie, je veux pas de box. Je veux un grand appartement. C'est bon, c'est décidé. Pistache, aide-moi à trouver un appartement, s'il te plaît. J'en ai trouvé un. راح ندير فيه des travaux. ولكن je sais pas. إلا نديرو studio تاع اليوتيوب. Je sais pas, moi je veux un studio pour YouTube. نقول لكم الصراحة. بغيت ندير une place pour YouTube. بغيت يكون عندي ابارتمون تاعي spécialement pour YouTube باش نخرج من الدار في راسي نروح نخدم. J'aimerais bien avoir ça avec une cuisine équipée. ندير الطياب ندير l'appartement الاخر il est un petit peu loin, c'est pour ça. Hello ريبيكا الأذان راه يأذن درك. الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد محمد رسول الله. أو يأذن عندكم. أنا نحبك ونحب كي تقولي لا أريد لا أستطيع لا يمكن دودي كامل برادل. أنا تاعي لاستون ينحي لك تقاشرو ويرميهم يشوف فيك زعما هزيهم تاع هزيهم